السلام علیکم ناظرین، اختر حسین عبرت دی طرفوں سلام قبول کریسو۔ ایں ٹائم اساں پیارے سڄݨ جناب استاد یاسین صابر حسراݨی صاحب دی وساخ تے ٻیٹھے ہیں اور اوندے سوتر جناب عاشق خان حسراݨی وی ساݙی محفل کوں رنگ بھریندے ٻیٹھن۔ دوستو، اڄ دل پیا آہدا کہ سارے یاریں کوں اساں اپݨی یوٹیوب چینل تے سرپرائز ݙیوں۔ استاد محترم جناب یاسین صابر کولوں اساں کجھ چنڳیاں ڳالھیں سݨوں، ادبی حساب نال سݨوں۔ دوستو، ساݙے اتے شفقت کریسو۔ ایں ٹائم ساݙی محفل دے رنگ بھرݨ واسطے جناب اکمل حسین اکمل، او وی یاسین صابر دے شاگرد، او وی اپݨے بمائے بھت سمیت موجود ہن۔ دوستو، اساں اپݨے استاد دی دعوت نہیں، اچانک ایویں اوندے گھر اے بالکل ہی ݙالا پکا پیا ہا۔ اساݙے پراݨے بزرگ وی ساݙے ہیندے اتے کم کریندے ہن، گزارا کریندے ہن، ہیندے نال گزارا کریندے ہن۔ سڄݨو، اساں بالکل ایویں استاد صاحب واسطے مونجھے ہاسے، اساں اوندی وساخ تے لنگھ آیوں۔ تے اے میݙے یوٹیوب چینل تے لڳے ویسو، اختر عبرت لکھیسو چا، سبسکرائب کریسو چا اور ٹلی کھڑکا چھوڑیسو، کمنٹس وی کریسو چا، تہاݙیاں محبتاں ہوسن۔ میں یاسین صابر کوں گزارش کریساں، اپݨی شاعری دے سوہݨے رنگیں دے وچوں ساکوں کجھ نہ کجھ انعام بخشیسن۔ سئیں یاسین صابر کوں گزارش کریسوں کہ اپݨے ادبی سفر وچ کجھ رنگ بخشیسن۔ سئیں، بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ ہاویں نال تاں خوشیاں رے منتیاں ہر شام اڳواڑ تے ٹکدیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ ہک میݙا سینہ ٹھارݨ لو، کئی سینے ساڑ تے ٹکدیاں ہن۔ جیوو، جیوو۔ وت مونجھ نہ جھوک تے پیر ݙیوے، نہ کہیں ست ماڑ تے ٹکدیاں ہن۔ واہ۔ اڄ صابر سینہ سکدے او، جیڑھا روز لتاڑ تے ٹکدیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ میݙے سینے سم، میݙیاں پلکاں چم، ول اڄ نہ تھیویں آہدا ہا۔ واہ واہ، واہ واہ۔ منہ نال رلا ڳل ٻاہیں پا، پل انج نہ تھیویں آہدا ہا۔ ہووے۔ ول نہ نکھڑیں جذبات اپݨے، جھل انج نہ تھیویں آہدا ہا۔ اڄ صابر چھوڑ تے خود ٹر پئے، کل انج نہ تھیویں آہدا ہا۔ بہت اچھے، بہت اچھے۔ راہی جلدی جلدی نکھڑ ویسوں، اڄاں منزل ڈھیر ہے نہ نکھڑوں۔ واہ واہ۔ خونخوار ہے رستہ ݙسدا پئے، ݙر چار چفیر ہے نہ نکھڑوں۔ واہ واہ۔ میݙے نال کوئی کالیں راتیں کوں پیا ذاتی ویر ہے نہ نکھڑوں۔ اڄ نکھڑیوں صابر نہ ملسوں، میݙی سیت اچ پھیر ہے نہ نکھڑوں۔ اور آخری ݙوہڑا ہے۔ ݙو ترے ݙوہڑے سݨا۔ کل پھال پوائی وی جوسی توں کنب کنب تے فال ݙسیندا ہا۔ اڄاں سنگتی سفریں ونڄݨے ہن، ہن ڈھیر زوال ݙسیندا ہا۔ سر خاک دیاں شانداں ݙے ݙے کے منہ مونجھ ملال ݙسیندا ہا۔ واہ واہ، واہ واہ۔ آہ بھر تے صابر چپ کر ڳئے، پتہ کینجھی ڳالھ ݙسیندا ہا۔ جیوو، جیوو، جیوو۔